سالام كىچىك دوستلار. مەن ئاقىلە ئۇيغۇر. 5 ياشقا كىردىم. ئىستانبۇلدا ياشايمەن. بۈگۈن سىلەرگە توشقان بىلەن يولۋاس دېگەن ھېكايىنى ئوقۇپ بەرمەكچىمەن. توشقان بىلەن يولۋاس. بىر كۈنى توشقانچاق ئورمانلىقتا ئويناۋېتىپ، يولۋاسقا ئۇچراپ قاپتۇ. قورسىقى ئېچىپ ئاران تۇرغان يولۋاس تولىمۇ خۇشال بولۇپ، ياخشىمۇسەن توشقانچاق؟ ئەجەب ئوبدان ئۇچرىدىڭ، ئېچىرقاپ كەتكەن ئىدىم، دەپتۇ. قورققاندىن لاغىلداپ تىترەپ كەتكەن توشقانچاق قايسى تۇتۇلۇپ قالىدىغانلىقىنى پەملەپ، مېنى كېرەپ تۇرۇپسىز. مەن شۇنداق كىچىك، مېنى يېسىڭىز تويمايسىز. ئاتا-ئانام دائىم گېپىڭىزنى قىلىپ، بۆرە تۈلكىگە يەم بولغۇچە يولۋاس شىرغا يەم بولساق ياخشى بولاتتى دەيتتى. شۇڭا سىزنى باشلاپ بارسام، ئۈچەيلەننى قوشۇپ بىراقلا يېسىڭىز توياتتىڭىز، دەپتۇ. بۇ گەپنى ئاڭلىغان يولۋاسنىڭ كۆزلىرى ئويناقشىپ، شۆلگەيلىرى ئېقىپ، سەل ئويلىنىۋالغاندىن كېيىن، سەن نېمىدېگەن ئوماق، دەپ، بوپتۇ، ئۆيۈڭگە باشلا، سىلەرنى مۇرادىڭلارغا يەتكۈزەي، دەپتۇ. توشقان يولۋاسنى باشلاپ، بىر تاقلاپ، ئىككى تاقلاپ ئۆيى ئالدىغا كەپتۇ ۋە يولۋاس ئاكا، سەل ساقلاپ تۇرۇڭ، مەن ئاپام بىلەن دادامنى باشلاپ چىقاي، دەپتۇ-دە، ئۆيگە بىر كىرىۋالغىنىچە چىقماپتۇ. يولۋاس ساقلاۋېرىپ ئاخىرى بولالماي، توشقانچاق، ھەي توشقانچاق، چىقمامسەن؟ دەپ ۋارقىراپتۇ. توشقانچاق، چىقمايمەنغۇ، قانداق قىلالايتتىڭ؟ دەپ پىخىلداپ كۈلۈپتۇ. ئالدانغانلىقىنى بىلگەن يولۋاس شۇنچە قىلىپمۇ توشقاننىڭ ئۆيىگە ھەرگىز كىرەلمەپتۇ. خەپ توختا، كېلەر قېتىم ئالدىمغا ئۇچرىساڭ، تىرىكلا يۇتۇۋەتمەيدىغان بولسام، دېگىنىچە كېتىپ قاپتۇ. توشقانچاق ۋە ئاتا-ئانىسى يولۋاستىن قورقۇپ 3-4 كۈنگىچە ئۆيدىن چىقالماپتۇ. يەيدىغىنى تۈگەپ كەتكەنلىكىنى كۆرگەن دادا توشقان، مەن بازارغا بېرىپ كېلەي، سەي-كۆكتات ئېلىپ كېلەي، ئاچلىقتىن ئۆلۈپ كەتمەيلى يەنە، دەپ بازارغا تەرەددۇتلىنىۋاتقاندا، توشقانچاق، دادا، يولۋاس ئۇچراپ قالسا قانداق قىلارسىز؟ دەپتۇ. كونىلار باشقا كەلگەندە باتۇر دەپ دېگەن بىر گەپ بولار بالام، دەپ يولىغا راۋان بوپتۇ. دەرۋەقە، بازاردىن قايتىشىدا ھېلىقى يولۋاس ئۇچراپ قاپتۇ. ھىم، دەپ سۆز باشلاپتۇ يولۋاس. ئالدىنقى قېتىم بۇلار مېنى ئالدىدى، ئەمدى كۆرگۈلۈكۈڭنى كۆر، دەپتۇ-دە، توشقانغا ئېتىلىپتۇ. توختاڭ، دەپتۇ توشقان ئالاقزادە بولۇپ. ئۆتكەندە سىز كەلگەندە مەن ئۆيدە يوق بولۇپ قاپتىمەن. بولمىسا بىر ئۆيدىكى ئۈچەيلەن سىزگە غىزا بولۇشنى تولىمۇ ئارزۇ قىلىپ كەلگەن. بالام كىچىكلىك قىلىپ قويۇپتۇ. سەل ساقلاپ تۇرسىڭىز، بالام بىلەن ئايالىمنى چاقىراي. ئۈچەيلەننى بىراقلا يېسىڭىز، سىزمۇ تويىسىز، مەنمۇ تولىمۇ خۇرسەن بولار ئىدىم، دەپتۇ، دەپتۇ. سەنلەر يەنە مېنى ئالدىماقچى بولۇشۇۋاتامسەن؟ ئۇخلاپ چۈشۈڭ، دەپتۇ-دە، توشقانغا يېقىنلاپ كەپتۇ. ئىشەنمىسىڭىز، بوينۇمنى ئارغامچا بىلەن باغلاپ، ئارغامچىنىڭ بىر ئۇچىنى تۇتۇڭ. ئەگەر سىزنى ئالدىغۇدەك بولسام، ئارغامچىنى بىرلا تارتسىڭىز، يەنە ئالدىڭىزدا پەيدا بولىمەن ئەمەسمۇ؟ ئۆتۈنۈپ قالاي، دەپتۇ يېلىنىپ. يولۋاس كۆزلىرىنى چىكچىيتىپ، بىردەم ئويلانغاندىن كېيىن، خۇددى ئالتۇن تېپىۋالغاندەك خۇش بولۇپ، بوپتۇ، سېنىڭ دېگىنىڭدەك بولسۇن، دەپتۇ-دە، ئارغامچىنىڭ بىر ئۇچىنى توشقاننىڭ بوينىغا باغلاپ، يەنە بىر ئۇچىنى چىڭ تۇتۇۋېلىپ، توشقاننى ئۆيىگە كىرگۈزۈۋېتىپتۇ. دادا توشقان ئۆيگە كىرىپلا، خوتۇن بالىسىنىڭ ياردىمىدە تېزلا بوينىدىكى ئارغامچىنى يېشىۋاپتۇ-دە، يولۋاسقا، خوتۇن بالىلىرىم سىرتقا ئوينىغىلى چىقىپ كېتىپتۇ. ئەتە كەلسىڭىز قانداق؟ دەپتۇ ۋە ئۆزىنى تۇتۇۋالالماي پىخىلداپ كۈلۈشكە باشلاپتۇ. يولۋاس ئاچچىقىدا ئارغامچىنى كۈچەپ بىر تارتقان ئىكەن، ئوڭدىسىغا يىقىلىپ، نەچچىنى دومىلاپ توختاپتۇ. ھەم ئۆزىنىڭ ئالدانغانلىقىنى بىلىپ، ئاچچىق يۇتۇپ، يولغا راۋان بوپتۇ.